ريم، المرأة قبل الزواج ليش بتطلع ما شاء الله عليها بنت حلوة رشيقة أنيقة، يعني الشاب لما يشوفها بيوقع بالأرض من قمة جمالها وأناقتها، وبعد الزواج جعفر، يعني كأنه أنتم في غش القصة ولا شو؟ شو عاملين؟ لا مو غش، بس المرأة قبل ما تتزوج لما تكون وحدها كامل قواها العقلية، كامل فيتاميناتها، جسمها ما شاء الله حلو، ما عندها نكد بحياتها، ايه، فلذلك تشوفها مفعمة بالحيوية والنشاط وما شاء الله، يعني ماكو أسعد من عندها. بس لما تتزوج انتوا اللي تخدعون، انتوا اللي تلعبون على الحبل الغرام والغزل والحبكيات، بس تتزوجون تنقلبون، وين الكلام الحلو راح؟ فهي تنكد، بعدين تحمل وتخلف. جرب تحمل وتخلف بدالها، شو يصير فيك؟ نفس الشيء. كل هذا الدواء يا لطيف شو فعلا. وبعدين المرأة انت لو تتلقى مساعدة من شريك حياتها، okay، اكيد حياتها حتكون اسعد، انا متأكدة، بس لانه كل الحمل المسؤولية على راسها، فلذلك هيك تصير، لا غش ولا شيء، انت اللي.